واجہ دگہ سوالے، سوال تئی گوں من یک براتے سوالے ایشن کہ سوال ساتھ ساتھ اے گپ ما اشکتا، کوہنیں جو استیں ہرچی کہ مئے بزرگ بوتگاں، آوان دپا اشکتا کہ یک جنینے 12 اولاد جنم بدم تو آئی را دوزہ آس نہ سوچیتیں۔ تو ایشی بارے حدیث اور قرآن استیں بارے؟ جی محترم، منی ذہن ءَ اے وڑیں حدیثے نیست ایں، بلے چونکہ اولاد، اللہ تعالی قرآن مجید توکا فرمانی، اور اولاد یک انچیں نعمت خدائی کہ اللہ رب العالمین ءَ ہر انسان ءِ دل توکا ای محبت پیدا کتا، پیغمبر و نبیانی سرا ہم اللہ تعالی اولاد محبت پیدا کتا۔ انچو کہ حضرت زکریا علیہ الصلوۃ والسلام اللہ کرا اولاد لوٹی، حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ کرا اولاد لوٹی، اولاد تمنا کن، اور اولاد یک بلاہیں نعمت خداوند اللہ تعالی رب العالمین طرفا۔ انچو کہ اللہ تعالی فرمائے، ربنا وهب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما، یعنی اولاد تئی چمانی سرد کنوکیں، تئی لوگ ءِ وشی ایں، تئی لوگ یک پلے۔ بلے اصل ذمہ داری شیں کہ ما اولاد اصل اللہ ءِ نعمت ایں، تئی کرا کہ اللہ ترا داتا۔ آ نعمت اگر یکے یا دواں یا 12اں آہانی صحیح تو پرورشا کنے، اسلامی تربیت و اسلامی تعلیم و آہانا مسلمان بنائیں نے پکائیں، تو گڑا آ تئی واسطہ یک بلاہیں نعمتے اور آ تئی واسطہ جنت ءَ داخل کنگ ءِ سبب ہم بننت۔ اور رب العالمین ترا آئی ہر تربیت سرا ہمیں اندازہ اجر و ثواب داں، انچو کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ہر کس وتی چکا حافظ القرآن بہ بنائینی، سمجھے نا؟ تو قیامت رب العالمین آ چک ءِ سفارش ءَ قبول کن، حافظ القرآن ءَ گا کہ آ وتی مات پتان جہنم روگا، سمجھے نا، نیلیتے۔ اور اللہ تعالی آئی مات پتانا ہما اعزاز دنت کہ آئی ءَ ہنچیں تاج قیامت ءَ سرا دنت کہ آ چہ روچ روشنائی ءَ ہم روشناتر ایں، ہما مات پتا۔ اصل چیز تربیت ایں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ایں، اگر یکی ءَ سئے جنک بوت، سئے جنک ہم اللہ الفاظ ہستے، سمجھے نا، کہ آئی صحیح تربیت کتا اور صحیح، سمجھے نا، جاگہ آئی ءَ سانگ داتا، تو اللہ تعالی آئی واسطہ جنت ءَ واجب کن۔ یعنی بہ معنی نشیں کہ آ ہما سئیں جنکاں صحیح اسلامی تربیت اور صحیح جاگہاں نکاح و سانگ سور بکن۔ تو صحابی گا رسول اللہ اگر دو بباں تو واجہ فرمائے ہمیں وڑا، اگر یکے ہم ہمیں وڑا۔ یعنی ہرچی کہ اللہ چکان دیوگ اللہ رب العالمین ایں۔ یکیا 12 داں، یکیا گیشتر داں، یکیا یکے داں، بلے ہما ہرچی کہ ترا اللہ داتا، اصل ذمہ داری آنی تربیت ایں۔ اے نہ کہ یکے 12 چک آورتگ و آ چک ہرچی بنت، آ گوشی مات پت ما سمجھے نا جنتا رواں، نہ، بلکیں چکانی تربیت، صحیح تربیت، اسلامی تربیت۔ مرچی باندا ما چکانا ہمے فکرا کنیں کہ آ، سمجھے نا، باریں چنچو ڈگری گی، اسکولا چنچو وانگا ایں، اسکول نے ہما شہادت و ہما دنیاوی تعلیم واسطہ اے فکر مند ایں، بلے آئی دینی تربیت توکا مارا فکر ہچ قسمہ نیست ایں کہ آئی پکائیں مسلمانے بہ بنی، اے پکائیں موحدے بہ بنی۔ سمجھے نا؟ تو اے بنیاد اگر ما بچاریں تو اے یک بلاہیں تباہی۔ اللہ تعالی فرمانی، قوا انفسکم و اہلیکم نارا، وتارا وتی جن و چکان چہ جہنم آسا بہ بچارینیت۔ من وتارا بچاریناں، بلے چکان تربیتا نہ کناں اسلامی دین مطابقا، تو اے چک قیامتا منا جہنما برنگوں اور اللہ تعالی منی عذرا ہم قابل قبول نہ کن کہ تو وتارا بچاریں، اے پرچہ نہ بچارینتگ؟ من ترا حکم داتگ کہ آ کارے کہ جہنم برگ سبب ایں، میل وتی جن و چکاں مطابقا، اور ترا پرواہ نیست ات۔ تئی عبادت ہم رائگان بنگو۔ سمجھے نا؟ پرچہ تئی ذمہ داری تو ادا نہ کتگ ات۔ تو ادا چہ معلوم بی کہ چک خدائے نعمتے اللہ ترا داتا، اور اے نعمت اللہ گا، اللہ فرمان مطابق آئی تربیتا بکن، آئی اصل عقیدہ توحید و دین بسکاریں۔ پکائیں مسلمان کہ تو بنائیں، پکائیں مسلمان بنگا چہ آدم آگا پدا رندا ہرچ کجام پیشہ توکا برو، بلے آ اللہ پکائیں بندے بی۔ تو اے وڑیں مات پتا اللہ تعالی اجر عظیم دا۔ اگر نہ یکے چک باز ہست تو آ چکانی تربیتا کنگا نہ انت، چک وتی مطابقا بے نمازاں، لادیناں، مات پتاں فکرے نے، تو اے مات پتانی جہنم بر۔